نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ کابینہ ءِ اولی دیوانے بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان کشت ءُ کشار ءُ قدرتی گواجناں چہ سرچکاریں ملکے۔ ما جناح ءُ اقبال ءِ ویژن ءِ سرا عمل کنیں۔ پاکستان ءِ دیمروی ءَ وتی کرد ءَ ادا کنیں۔ مارا وتی ٹیم ءِ سرا بھیسہ ایں کہ آ جوانیں کردے ادا کنت۔ شنگکاری ءِ نگراں وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ کہ گچین کاری کنائینگ الیکشن کمیشن ءِ ذمہ واری ایں۔ اگاں الیکشن کمیشن باندا گچین کاری ءَ بگوشیت، ما تیار ایں۔ گوست ءِ سرکارانی حساب ءَ ما کابینہ ءِ سائز کم کتگ۔ کابینہ ءِ باسکانی سیادی ءَ چہ جتائیں پڑاں ایں، دانکہ ما استیں وتی آئینی ذمہ واری ءَ پیلو کنیں۔ کوہلو ءَ مار ڈنگ جنگ ءَ یک ورنائے سرکاری اسپتال ءَ جوانیں طبی کمک نہ رسگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں بہتام جتگ کہ ڈی ایچ کیو کوہلو ءَ شپ ءِ وہد ءَ ڈاکٹراں وتی ڈیوٹی ءَ ساڑی نہ بوتگاں، اینٹی اسنیک ویکسین ہم نہ بوتگ، چریشی ءِ سبب ءَ مئے ورناہاں بچک بیران بوتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ کارپداں مہلوک دلجم نہ اَنت۔ دیمروی ءِ پڑ ءَ آئی ءَ ہچ وڑیں کار نہ کتگ، ناں کہ آئی ءَ منصوبہاں سرجم کنگ ءَ گامگیج زرتگ۔ قدوس بزنجو ءِ دور ءَ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ہم گامگیج نہ زرتگ۔ مہلوک ءِ گوشگی کہ آئی ءِ گیشتریں وہد ءَ واب ءَ گوستگ، کوئٹہ ءِ گیشتریں دمگ پرشت ءُ پروش اَنت۔ سبی ءِ محکمہ ریلوے ءِ جہمند گوستگیں دو ہفتگ ءَ آپ ءِ ترمپی ءَ تلوسگ ءَ اَنت۔ ترندیں گرمی ءِ سبب ءَ مسیت ءُ لوگانی تہا آپ نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ دمگ ءِ مردم سلیں ءُ لیگاریں آپ ءِ ورگ ءَ لاچار اَنت۔ کلات ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ گران نہادی ءِ گرودار کنگ ءِ واستہ کس گامگیج زورگ ءَ نہ اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ہچ وڑیں کار ءُ کرد نیست۔ مرگ ءِ سیرے گوشت 750 کلدار، پس ءِ گوشت 1500 کلدار ءُ گوک ءِ گوشت 900 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ سوراب ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج اِنت۔ گران نہادی ءِ گرودار بوہگ ءَ نہ اِنت۔ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی گران نہادی ءِ کنٹرول کنگ ءَ بے سوب اَنت۔ نیزگار ءُ پوریاگر طبقہ ءِ جنجال روچ پہ روچ گیش بوہان اِنت۔ شہداد کوٹ ءَ دزی ءُ ڈنگی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ روچ رحمانی ءَ مہلوک ءِ موٹر سائیکل ءُ موبائل فون دزی کنگ بوہگ ءَ اَنت۔ پولیس ءُ قانون ءِ برجاہ داروکیں ادارہ شہر ءِ ایمنی ءِ جاورانی گرودار کنگ ءَ بے سوب اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دز ءُ ڈنگ ہمک روچ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت، بلے کس گندگ نہ بیت۔ جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ تیل ءِ نہادانی گیشی ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ملک ءَ سرین پروشیں گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ۔ دومی نیمگ ءَ یکیں ماہ ءِ نیام ءَ پیٹرول ءِ نہاد ءَ دو رند ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔